درست تو کہ بند اتے، گڑا من پہ تو دگہ زہمے جت نہ کو۔ منا ہر رنگ ءَ ترسے۔ ما ہیالانی تہا گار اتاں کہ من چے بکناں پہ تو۔ گڑا من اے بے سر و پادیں آزمانک اڑل دات۔ آزمانک بلے بدوانی کرا کارا ہما مردم زانت کہ آ بدوانی کرا کارا بیتا۔ منا 4 سال ءَ گیش انت کہ من بدوی ءِ کرا کارایاں۔ من بدو ءِ کرا وڑ وڑیں کار کناں، چوشکہ گاڑی شوداں، لوگ ءِ دپ ءِ پیشگاہ ءَ روپاں، کپودراں دان و آپ دیاں، بلے منی کار ءِ جند اصل ءَ ڈرائیوری انت۔ بلے مردم کہ مجبور بیت و دومی لوگ ءِ کہ دپا بئے، کسان کسانیں چلوپگ و چونائی ءَ مردم کنت گوں۔ بلے بدوانی کرا کار ءِ مستریں جیڑہ ہمیش انت، اشاں وہد نیست و نزانئے ترا کدی لوٹاں، پمشکا مئے واب پہ وہد نہ انت۔ برے برے ما شپ ءِ 10 ءَ وپسیں و برے برے 1 و 2 بجہ ہم اشانی کار بیت و برو ورگے گر و بیار و برو چکے لوگا چہ آ لوگا رسین۔ بہرحال وہد نے۔ بلے درستاں گیشتر جمعہ و شنبے شپا اے گنتراں، پرچا کہ جمعہ و شنبے اشانی چھٹی انت، اے نی سرجمیں شپا آگہ انت، سھبا جناں وابا۔ دوشی ہم جمعہ شپ بیتا۔ من ہما 3 بجہ وتی سر دور داتا پہ وابا۔ پمیشکا سھبا کمو دیراں پاد اتکاں۔ پاد آیگا گوں دست موبائلا برت کہ ٹیما چاراں۔ موبائل ءِ دستا کنگا گوں من حیران بیتاں و جانا درہگے کپت۔ یا اللہ، تو وت ہیرے بیار۔ چیا کہ لوگ ءِ نمبر ءَ داں 10 مسکال ءَ گیش موبائل ءِ دیم ءَ اسکرین ءَ بانگ ات۔ منی دل مردنی گیشتر وتی بیماریں مات ءَ شت کہ آ بیچارگ ءَ 3 سال انت کہ بیمار انت۔ من پہ گشاد گشادی نمبر ڈائل کت۔ چاراں موبائل گوشگا انت، تئی دیم ءِ نمبر بند انت۔ پدا دومی برا ٹرائی کو۔ الحمدللہ، اے رندا رنگ روگا انت۔ رنگ روگا انت، بلے رنگا کس چست نہ کن۔ نوں منا گنتر جان ءِ گوشت ءَ یلہ داتگ ات۔ 78 رند ءِ رنگ ءِ روگا پد یکے ءَ فون چست کو۔ ہلو، ہلو، ہاں، شما فونا چست نہ کنے، ہیر ایں، منی ماں کجی؟ ہاو، ہیر ایں قربان، تئی توار گوشے دگہ وڑیں۔ حدا تو اے وھدی مئے لوگا ئے، الم گپے یا منی مات یا کپتہ دل تو شریں بے دلی ئے وا بزیر تئی مات ایں گپے جن گوں۔ من دروگ بنداں چے؟ بدئے منی ماتا بدئے نا۔ من قربان تئی مات ءَ چے ہبرے زاناں؟ تئی گہار گوشیت کہ امل مرچی جذباتی انت۔ منی بے آٹیگیں جان ءَ ساہے کپت و من یا اللہ شگر انت تئی۔ اماں جان، شما اے وڑا یک روچے مارا و ہارٹ اٹیکے دئے وا۔ چیا قرباناں، چے ہبرے زاناں؟ چے ہبرے؟ من وابا پاد اتکگاں، 20 مسکال ءَ گیش چہ شمئے نمبر ءَ اتکا و پدا من کہ فون ءَ جناں، شما چستی نہ کنے۔ منی دل مردنی پہ تو شت۔ تو اماں جان ءَ ترا اللہ پاک جہانی عمرے بداں۔ آمین بات منی واجہ لوگ، اللہ پاک ترا عمر و بخت بدیات، بچک و جنکانی ساہگا برو داتے۔ ٹیلپون نہ و قربان، من تئی گوہار پرماتاں، من تئی گوہار پرماتاں کہ بجنی۔ چو و شریں اماں جان، بلے تو پہ ہیری انچو پون یک پارگی جتا۔ من پمشکا انچو پون کتا، من چو منی دستبندی گوں تو ہمشی، وتی پاکیں ربا بچار، وتی بہشتی پت ءِ قبرا بچار، منی چماں تہار مکنائین، منا بل کہ تئی درچک ءِ ساہگا نشتگاں۔ بلے اماں گپ ءِ جند چی؟ دگہ گپ چی بہ بی قرباناں، تو سرجمیں روچ نشتگ ئے لکھے ہمے شعر و قصہاں۔ منا چک ءَ پیش داراں، منا و مردنی سک وش باں۔ بلے قرباناں، انی مزار ءِ چک شر شر ءَ مشکت ءِ فوجا ات، اتکگ ات کہ ماتا براں کراچی ءَ داکتراں پیش داراں کہ چو منی وڑا تھت ءِ باہوٹے، بلے جندم ءِ مات ءَ کہ جندے گار و بیگواہ انت۔ زی چک شتگاں سنجک ءِ چارگ ءَ، چک گوشاں اماں توبہ چہ سنجک ءِ ہال ءَ۔ وت گریت و صد دل گریوائینیت۔ پروک گوشی، گوشتے کہ تئی مات ءَ بگو منی مراد جان ءَ دگہ ہچ سرکاری سیم نہ پروشتہ۔ ہمے کسہ و کتاب ءَ منی چک گار کنائیں۔ ہمل جان ءَ بگو بیزار کن چہ کتاب ءُ متاباں۔ من پمشکا ترا فون کتاں، منیگا گرے، منی چکی ءَ کنے وتی گریبی ءَ بکن۔ منی چماں تہار مکنائیں منی بابلو۔ اماں، ترا ہم ترسا گور جتگ بوت، تو و شیرزالے بیتگئے۔ ہملو ترسا کچ جان دریا، نئے کہ دژمن تئی جامگیں جانے۔ وت شعر جنے مارا نیلے ہاں۔ ناکن چہ گوشتا جتا و نبی من چک بلے۔ ڈیش ڈیش۔